هلا شلونكم، شو اخباركم؟ اتمناكم خير وصحة وسلامه. طبعا اليوم انا بالحديقه ودا اسوي هاي الحلقة وال vlog السريع. okay حبايبي، طبعا مثل ما قلت لكم لا تنسون الاشتراك بالقناه، تفعيل الجرس وال like على الفيديو. يعني اشوف 200 مشاهده و300 مشاهده و400، ما اشوف غير 70 80 او 90 like. حبايبي اللي طب خلي يحط like. واني طبعا اكو فكرة ظلت ببالي مال البارحة، مال الحلقة اللي سويتها مال بيت المسكون. حبايبي ربي شاهد ما اختلف وياك، مال بيت كان مسكون وطبيت اني بكل جنون لهذا البيت. okay حبايبي، والحمد لله نفذت من هاي الشغلة، وما اريد نطول عليكم المقدمه، ويلا ويانا نطوب للحلقة. الله عليهم عيال السعودية متألقين. من وين حضرتك؟ من الكويت. ها هاي عود انت من الخليج وتميزين بين اللهجات عيني. ما تعرفين السعودي من الكويتي؟ هاي عودك انت يا اسد. okay يا غاتي. اليوم حسينا احنا فعلا في احلام توصليني. انا اتمنى انت شوية تصيرين ثقيلة وما تخليني ياهو يجي يلطش بيك ويرزل بيك. okay اغاتي. جوهرات لا، اذا كان زوجها بخيل ما بيشتري لها. شكرا ما يسمع. وانت شنو فضول؟ ايش تتفاضلين؟ هسه رجلها بخيل ولا ما بخيل؟ ايش عندك فاضعتيها؟ نزلتي راسها البنت، ايش بيك؟ اقتل روحي هسه؟ شو اسوي؟ تظلين تحكين على هاي وعلى هاي وظلين تصنفين بهذا وبهذا. خرب هبل هسه اقتل روحي اني من ورا على ال المرابع. لانه والله فعلا، لانه اعتقد انه راح يكون في راح يكون في قوليها بالانجليزي. خلي علبي شي دقش ورزالي شي عناش ما بينها من جو العباية. انت touring برا تغني، يعني في انت برا والموسيقى داخل، بعد ما ادري يعني احس ان خنقتني وانت تغني، خنقتني. شنو عاد انت جايب اللجنة غير يكون هيك خلقك كبير جاي انت تمهزئين بالعالم. طبعا ما شفت لك فيديو اذا ما تحكين على العالم وتكسرين بيهم هيك شيء. شنو انت مشي؟ ها شنو؟ طيب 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 هذا الصبار خليه هيك احطه بنص وجهها. شنو هاي؟ لاول مرة في كل برنامج بغار من اليسا. لاول مرة انت تحكين الحق، واذا ان شاء الله على طول هيك يكون حكيك حقاني. فني غرت. وينك رايحة أحمد؟ انا بنخش. لا ممكن تطلع من برا؟ روحي الله يوفقك ان شاء الله. ان شاء الله الله لا يوفقك ولا تشوفين خير طول عمرك وحياتك. الله يشد الظهر فيك يا احمد. روحي. حتى بيها تدرين شنو، حتى حصان ما ينشد بيها. واعذرني اني ما اخترتك، كنت متاكدة ان في حد من انا عم بختار عبد الرحمن ومتضايقه لاني انا كمان كان بدي. كذابه ولا كذابه بنص عينك تكذبين يا غادي. طبعا هنا طبعا ننهي الحلقة اليوم، واتمنى هاي الحلقة حبيتوا انها تعجبكم. طبعا كانت حلقة سريعة وسويتها، وطبعا حبايبي مثل ما قلت لكم لا تنسون الاشتراك بالقناة، تفعيل الجرس وال like. حبايبي اتمنى دعمكم، واني طبعا اشكر الاشخاص اللي جاي يدعموني هواي هواي، اشكرهم كلش كلش كلش. خلوني ان شاء الله الحلقة الجاية اكتب الاسماء اللي دعمتني والاسماء اللي دعمتني، وعندي اصدقاء طبعا يعلقون، اتمنى منهم الدعم وهم يعرفون روحهم، اتمنى منكم الدعم. okay حبايبي، في امان الله اغاتي.